Assalamu alaikum rahmatullahi ta'ala wa barakatuh. Bonjour tout le monde, j'espère que vous allez très bien et bienvenue sur Français avec Lina. يعني اليوم لدينا مراجعة هامة جدا تلاميذ السنة الرابعة والخامسة ابتدائي يخص le féminin des noms أي المؤنث. إذا فلنبدأ على بركة الله. أولا لدينا في اللغة الفرنسية le genre بمعنى النوع. le genre يعني masculin مذكر أو féminin مؤنث. يعني الكلمة في اللغة الفرنسية لديها خصائص، إما أن تكون masculin أو féminin يعني مذكر أو مؤنث، أو أن تكون singulier أو pluriel. singulier بمعنى مفرد، pluriel بمعنى جمع. هذا يسمى le nombre أي العدد. le nombre نقصد le singulier et le pluriel المفرد والجمع. أما le genre نقصد به النوع أي le masculin مذكر ou bien le féminin المؤنث. إذن اليوم سنتحدث عن le féminin. في الفيديو المقبل إن شاء الله سننتقل إلى le nombre ou bien le pluriel du nom، يعني جمع الكلمات في اللغة الفرنسية. دونك أولا وقبل كل شيء نبدأ ب les déterminants. les déterminants وهي هنا les articles indéfinis أدوات التنكير et les articles définis وهي أدوات التعريف. les articles définis un, une, des. les articles définis هي le, la, les et l'apostrophe. donc بما أنه اليوم سنتحدث عن le féminin et le masculin المؤنث والمذكر. un et le تخص le nom masculin. عندما نجد كلمة قبلها un أو le فإننا نقول بأن هذه الكلمة masculin. c'est un mot masculin يعني كلمة مذكر. إذا وجدنا قبل الكلمة une أو لا فإننا نقول بأن هذه الكلمة مؤنث. c'est un nom féminin. في اللغة الفرنسية عادة عندما نجد الحرف E فإننا نقول بأن هذه الكلمة بما أنها تنتهي ب E فهي كلمة في المؤنث. donc le E c'est la marque du féminin. le E هي علامة التأنيث في اللغة الفرنسية. لكن هذا عامة généralement. لدينا هنا أمثلة un garçon. un garçon لا ينتهي ب E donc نقول بأنه c'est un nom masculin. une fille. une fille تنتهي ب E donc c'est un nom féminin اسم مؤنث. un ami. un ami صديق ليس لدينا هنا le E donc c'est masculin. une الآن une قلنا يخص المؤنث. une amie لدينا هنا le E أضفنا le E فتحصلنا على un nom féminin على كلمة على اسم مؤنث. مثال آخر un voisin. un voisin c'est un nom masculin لأنه لدينا un. لكي نحوله إلى المؤنث نضيف le E à la fin. le E في الأخير. un voisin جار. une voisine جارة. هذه هي القاعدة العامة التي تتعلق بالمؤنث وبالحرف E الذي يدعى la marque du féminin. mais لكن عندما نقول un arbre. un arbre نلاحظ هنا بأنه ينتهي ب E لكننا قلنا un arbre ولم نقل une arbre. donc un arbre c'est un nom masculin بالرغم من أنه ينتهي ب E لكنه اسم مذكر. كذلك هنا لدينا une maison. une maison لدينا هنا une المتعلق بالمؤنث لكن هنا ليس لدينا le E
بالرغم من ذلك فإن هذا الاسم ستانو فيمينا. داكور، هذا الاسم لا ينتهي ب أو لكنه اسم مؤنث ستانو فيمينا. دونك لا يمكننا أن نعتمد على هذه القاعدة. داكور، لا يمكننا أن نعتمد على هذه القاعدة المتعلقة ب le e à la fin d'un nom. يعني يمكن للكلمة أن تنتهي بالحرف e لكنها لا تكون مؤنث. كذلك نفس الشيء هنا un camarade. un camarade زميل، تنتهي هنا الكلمة ب le e لكن هذه الكلمة هي في المذكر، قلنا un camarade زميل un. نفس الشيء بالنسبة لي un élève. un élève ينتهي ب e لكن هي كلمة في المذكر. بالرغم من أن الكلمتين تنتهيان بالحرف e لكن لا نعتبر بأنهما مؤنث وإنما كلمتين في المذكر. الآن عند تحويلهما إلى المؤنث، في الحالة الأولى رأينا عندما قلنا un ami masculin، عندما حولناه إلى المؤنث أضفنا le e في الأخير. un voisin كذلك عندما أردنا أن نحوله إلى المؤنث أضفنا le e في الأخير. في هذين الحالتين الآن لدينا الكلمتين أصلا في المذكر تنتهي بل e. دونك عندما نحولهما إلى المؤنث فإننا لا نضيف أي شيء وإنما تبقى هي نفسها. الشيء الذي يتغير هو فقط le déterminant، فقط l'article indéfini. هنا نقول un camarade زميل، une camarade زميلة. نفس الشيء ل un élève تلميذ، une élève تلميذة. الآن كلمة أخرى أو اسم آخر un infirmier. un infirmier ممرض. هنا الكلمة تنتهي ب i e r ي. عندما نحولها إلى المؤنث نبدأ بلو ديتيرمينون un يصبح une ثم نقول infirmière. infirmière. دونك ماذا نفعل؟ نضيف أولا le e في آخر الكلمة ونضع على هذا ال e l'accent grave infirmière. دونك القاعدة ماذا تقول؟ القاعدة هي أن كل الكلمات التي تنتهي ب ي i e r في المذكر عندما نحولها إلى المؤنث نضيف le e في الأخير ونضع l'accent grave على le e. ي hier un infirmier une infirmière. الآن كلمة أخرى un directeur. un directeur c'est un nom masculin. عندما نحوله إلى المؤنث le un يصبح une. الآن هذه الكلمة تنتهي ب teur، تنتهي ب t e u r، تنتهي ب teur في المذكر. عندما نحولها إلى المؤنث فإن teur يصبح تغيس، أي أننا نحذف teur ونستبدله ب تغيس. un directeur une directrice. مدير مديرة directrice. un inspecteur une inspectrice. مفتش مفتشة. دونك عندما نجد كلمات تنتهي ب teur في المذكر عندما نحولها إلى المؤنث فإن teur يصبح تغيس TRICE. لكن هذه القاعدة ليست عامة، أي أن هناك حالات خاصة des exceptions. دونك قلنا بأن كل الكلمات التي تنتهي ب teur في المذكر عندما نحولها إلى المؤنث يصبح تخيس في الأخير، إلا ما عدا بعض الكلمات نذكر منها un chanteur. un chanteur c'est un nom masculin. au féminin نقول une chanteuse.
داكوغ. رغم أنه ينتهي هنا بتور، لكن لم نطبق هذه القاعدة، لم نقول شانتريس، هذا خاطئ، وإنما نقول شانتوز، شانتور، شانتوز مغنية. نفس الشيء هنا un menteur، un menteur. الكذاب une menteuse. تور هنا لم يصبح تغيس مثل هذه الحالة، وإنما يصبح تاز. un menteur، une menteuse. un profiteur انتهازي، نقول une profiteuse. un acheteur مشتري، une acheteuse. D'accord. Donc le teur استبدلناه بle teuse، T-E-U-S-E. un exploiteur استغلالي، نقول une exploiteuse. donc نعيد بسرعة. كل الكلمات التي تنتهي بتور في المذكر عندما نحولها إلى المؤنث نستبدل تور بتريس، ما عدا هذه الكلمات un chanteur، un menteur، un profiteur، un acheteur، un exploiteur. هذا فيما يتعلق بالأسماء les noms أو le féminin des noms، مؤنث الأسماء. الآن ننتقل إلى les adjectifs. les adjectifs بمعنى الصفات. عندما نقول joli، joli جميل في المذكر، في المؤنث ماذا نفعل؟ نضيف le e. un joli cartable، un joli vélo. الآن في المؤنث نضيف le e، نقول une jolie maison، une jolie voiture، une jolie robe. d'accord. donc أضفنا فقط le e. نفس الحالة هنا نقول petit، petit garçon. في المؤنث نقول petite، نضيف le e في الأخير، petite fille. d'accord. court قصير، court في المذكر، في المؤنث كذلك فقط نضيف le e. courte، courte قصيرة. قلنا بأن هذه القاعدة يعني بصفة عامة في اللغة الفرنسية عندما نحول الصفات إلى المؤنث نضيف la marque du féminin le e. لكن توجد هناك عدة كلمات أو عدة حالات أخرى، مثل هنا لدينا مثال beau، beau بمعنى جميل أو وسيم. beau au masculin عندما نحوله إلى المؤنث فإنه يتغير تماما، هذه الكلمة تتغير تماما عندما نحولها إلى المؤنث. beau يصبح belle، un beau garçon ولد وسيم، une belle fille فتاة وسيمة أو فتاة جميلة. الآن blanc، blanc هنا هو اللون الأبيض، blanc au masculin. au féminin نقول blanche، blanche بمعنى بيضاء. حالة أخرى heureux، heureux بمعنى سعيد. هنا هذه الكلمة تنتهي ب EX، عندما نحولها إلى المؤنث le E يصبح EZ. heureux سعيد، heureuse سعيدة. ambitieux، ambitieux نفس الشيء ينتهي ب E، عندما نحولها إلى المؤنث تصبح ambitieuse، ambitieuse متفائل متفائلة. donc le E يصبح EZ. هذا فيما يخص الكلمات التي تنتهي ب أو الصفات التي تنتهي ب E. الآن بالنسبة للكلمات التي تنتهي ب ين، ين I E N نقول un Algérien، un Algérien جزائري بالنسبة للولد. بالنسبة للبنت نقول une Algérienne،
ou bien il a une nationalité algérienne لديه جنسية جزائرية نقول algérienne. ماذا فعلنا هنا؟ أضفنا le N et le E. Donc on a doublé la consonne. ضاعفنا الحرف N، ضاعفناه أي وضعنا 2 من N، وضعنا le E في الأخير. Algérien, algérienne. Donc on a doublé la consonne. On double la consonne. N c'est une consonne. Donc qu'est-ce qu'on a fait? On a doublé la consonne et on a mis le E à la fin de l'adjectif. Ici aussi on a pharmacien. Pharmacien. نفس الشيء ينتهي ب IEN au masculin, au féminin. On double la consonne et on met le E. ننتقل الآن إلى حالات أخرى كذلك. الآن نقول neuf. هنا neuf ليس العدد 9 وإنما نقصد به جديد. نقول un pantalon neuf، سروال جديد. neuf بمعنى جديد. neuf c'est un adjectif masculin. عندما نحوله au féminin إلى المؤنث فإننا نستبدل le F ب V E. نقول un pantalon neuf، une chemise neuve، une robe neuve، une voiture neuve. Donc هنا l'adjectif est au féminin. On a remplacé le F par VE. حالة أخرى هنا sportif. sportif رياضي au masculin. au féminin ماذا نفعل؟ نستبدل if ب Yves أو le F par VE مثل هذه الحالة. نقول sportif رياضي، sportive رياضية. إذن هنا جمعت لكم أغلب الحالات التي درسها التلميذ خلال السنة الثالثة والسنة الرابعة ابتدائي. دونك هذا الدرس أو هذه المراجعة صالحة لتلاميذ السنة الرابعة وكذلك تلاميذ السنة الخامسة ابتدائي. هنا إضافة فقط، عندما نجد كلمات تنتهي بمو، أج، إزم، عندما نجد هذه النهايات في الكلمات فإننا نقول عنها بأنها كلمات في المذكر. Ce sont des mots masculins. D'accord? عندما نجد كلمات تنتهي بمو، أج، إزم فإنها كلمات في المذكر. أما الكلمات التي تنتهي ب يون، إك، تي، وار، أور، آد فهي كلمات في المؤنث. هذه إضافة فقط لمن يريد أن يتعرف عليها. توجد كذلك حالات كثيرة فيما يخص المؤنث، لكني ركزت فقط على الحالات التي سيدرسها التلميذ في الابتدائي. داكور؟ فوالا. الآن نختم الفيديو بأن إكزرسيس لنرى هل فهم التلميذ جيدا. لأن هنا لدينا تمرين je mets au féminin، أحول إلى المؤنث. إذن أقرأ لكم الكلمات أولا، يمكنكم أن تحاولوا حله وحدكم ثم تنتقلون إلى رؤية الإجابة. دونك الكلمات هي un écolier، un écolier تلميذ، un coiffeur، un coiffeur حلاق، un fugitif، un fugitif هارب، un aviateur، un aviateur طيار، un poète، un poète شاعر، un cousin، un cousin قريب، ابن العم، ابن العمة أو ابن الخال أو ابن الخالة.
دونك هنا طلب من تحويل هذه الكلمات إلى المؤنث. قلنا بأنه دائما نبدأ بلو ديتيرمينون، لأن هنا ان نحوله إلى المؤنث فيصبح une. داكور. ثم نبدأ بالكلمة الأولى écolier ينتهي ب إي أو آر. دونك إذا رجعتم الفيديو إلى الوراء فإنكم ستجدون في هذه الحالة بماذا نقوم أولا نكتب الكلمة كما هي écolier. قلنا بأنه نضيف لو أو في الأخير ثم نضع l'accent grave على لو أو. une écolière une écolière. ثم un coiffeur ينتهي ب heure. دونك قلنا بأنه يصبح très bien heure يصبح heuse. une coiffeuse. un fugitif ينتهي ب f. Donc en féminin on dit très bien, fugitive. Un aviateur ينتهي ب teur. Donc نقول une très bien aviatrice، لأن هذه الكلمة لا تدخل ضمن الحالات الخاصة التي استثنيناها. داكور. ثم un poète، هنا هذه الكلمة تلاحظون بأنها تنتهي ب لو أو في الأخير. دونك قلنا بأنه لا نغير فيها شيئا وإنما تبقى كما هي. un poète une poète شاعرة. un cousin، الآن هنا نضيف لو أو تصبح une cousine إذن كانت هذه يعني محاولة تلخيص كل الحالات التي رأيناها في السنة الثالثة والرابعة ابتدائي. في الحقيقة فإن هذا الموضوع مهم جدا، دونك يتوجب على التلميذ المراجعة وكذلك القيام بعدة تمارين في هذا الخصوص لكي يتمكن من التفريق بين لو féminin et le masculin، وكذلك كيف يحول الكلمات من المؤنث إلى المذكر أو العكس. دونك بهذا نكون قد وصلنا إلى نهاية الفيديو. أتمنى أن تكونوا قد استفدتم وأن الفيديو قد نال إعجابكم. لا تنسوا ترك تساؤلاتكم في التعليقات. أترككم في رعاية الله وحفظه، والسلام عليكم.